خالتي خواتاتي بونسوار، مساء الخير عليكم، السلام عليكم وازو الفلاوان، مرحبا بكم في لي لايف دالجيري بارت. جو سي با سي تو الموند ايت ليكوت، سي تو الموند اريف ا نوز ايكوتي، شكون راكم تسمعوا فينا خالتي خواتاتي، مرحبا بكم اونكور اون فوا. لي لايف دالجيري بارت روبخان فوتر رونديفو انكونتورنابل. شاك سواري رانا هنا، شاك نوي رانا هنا، بور اكسبيكي لاكتواليتي، بور فاي لي ديكريبتاج. ومرة انا ساكتين، مرحبا بكم خوتي خواتاتي، اهلا وسهلا بكاع الجزائريين والجزائريات الجاليه، الجزائريين والجزائريين 48 ولا شحال من ولايه دركا، اكثر من 50 ولايه، انا فتنا الولايات المتحده الامريكيه. مرحبا بكم خوتي خواتاتي، لي تراديسيونيل لايف دالجيري بارت، كوم دابيتود، اون اتون ان تي بو كالكو مينوت، ونبداو ان شاء الله. مرحبا بكم. Je pense qu'on est à l'écoute. Est-ce qu'on se voit au final, Jemaa? Marhaba. Assalamu alaikum encore une fois. Oum se khel alaikum. Khati khotati, marhaba bikum encore. Je pense que tout le monde est là. L'image est-ce qu'elle est bonne? Les gens arrivent à nous voir, je pense. C'est un peu trop blanc à mon avis, mais bon. C'est bon. Khabti Khotati, marhaba bikum encore une fois. Wala nous salam bikum. Les traditionnels, je dis les traditionnels live d'Algérie Park. En réalité, les live d'Algérie Park n'ont rien de traditionnel. Au contraire, je pense qu'ils sont contre la tradition et même contre beaucoup, une certaine tradition. Malheureusement, la tradition du silence, la tradition de la complicité, la tradition de la triche et du mensonge. Qui t'ont raciné dans les médias algériens, dans le paysage médiatique algérien, et notamment dans la scène politique algérienne, et au sein du pouvoir algérien en général. Khalti Khotati, je vous ai dit, je vais vous dire, je vais vous dire, je vais vous dire, parce que je vais vous dire, je vais vous dire, à la base des attaques, malheureusement, que je suis en train de subir encore une fois. Mes amis, donc, à chaque fois, malheureusement, il faut un WSLM, والمخابرات الجزائرية مش غير المخابرات يعني مؤسسة المخابرات الجزائرية راهي ضحية يعني كما كنا نحكوا البارح واليوم راه عندنا امونيو مواضيع مهمة وين راهو صار إلى عجب في مؤسسة العسكرية في وسط الجيش الجزائري كانت هناك مؤامرة كبيرة دي جينيرو ارجيريان كانوا يتلاعبوا على المصلحة العامة باش يديروا الرئيس تاعهم وحدهم كانوا حابين يديروا الرئيس تاعهم مهوبي باش يردوا الجزائر هذه يردوها عصابة بإعلام بعلامة بكنيم ناسيونال بجيش بدولة اكسيتيرا قبل ما ندخل المواضيع تاع اليوم وهي مواضيع مهمة واستراتيجية وعندنا اليوم معلومات يعني مهمة بزاف لازم الجزائريين يسمعوهم يعرفوهم لأنهم ما يسمعوهمش في وسائل عند الوسائل الإعلامية التقليدية مالوروزمون في الجزائر لي فوا ليبر اون الجيري لي فوا ليبر لي فوا انديبوندونت سون دو بلوز اون بلو غار. Avant de rentrer dans les sujets, malheureusement, je suis obligé de vous parler de certains sujets. Ya jma'a, liom mchi ghir mli liom, ala balkom bli hna Abdou Samar et Algérie parlent sont tout le temps attaqués. Ou ala balkom bli à chaque fois qu'on fasse des gros rêves, qu'on fait des gros révélations, des grosses révélations, pardon, là, quand on fait des grosses enquêtes, ou là, quand on arrive à pointer du doigt des informations qui font très mal au régime algérien, ils attaquent ou non, ils m'attaquent moi particulièrement, ils attaquent ma vie privée, ou ils attaquent. Hello, c'est mon lefto, hein, c'est une fois ou la galbe. Hello, mon tafhiyat, qui te harb ou te nazel, ضد نظام يعني ولا سلطة مافيا تاع مافيا سلطة تاع سلطة محبين يسرقوا البلاد محبوا يهلكوا البلاد تاع سلطة الناس اللي حابة تحكم بالمناصب وتقعد في المناصب وتهلك البلاد لا غالب هذه السلطة دوك انتم في وقت الاستعمار في وقت الاستعمار الفرنسي كان العبد بن مهدي الله يرحمه كانوا يهضروا عليه كانوا يخرجوا عليه عميروش قلنا العميروش كانوا يهضروا عليه يعني في كل حروب في كل النضالات وفي كل اشاك فوا يا اون لوت اشاك فوا كيليا اون غير بور اون كوز جوست le système pourri ou le système honni ou la dictature ou le système totalitaire hadak il fait tout pour discréditer ses opposants pour discréditer ses adversaires hadi haja ma'roufa ou non mais les Israéliens les Israéliennes tout le monde a compris la histoire ولا بالكم بها maintenant بعثوا لكم يا جماعه ولا غير يضحكوا انا حبيت فريمون فريمون يضحكوني
دينيرمون زادوا خرجوا دي زون لوجيستيون نوز عمل نهضر مع الدبر ماشي بوشوار المرا هذيك خاطيها مسكينه لا علاقه لها بوشوار تعرف بوشوار من بعيد يا جماعه لو نومبر دارتيك اللي قراو في الجيري بارت دخلوا الجيري بارت الناس اللي عارفوا يقراو على بالي بلي الدوباب الالكتروني المستوى تاعهم يعني ضعيف وماشي قاريين الغرب ولكن تو كان طابيو يعني سور الجيري بارت عبد السلام بوشوارب تشوفوا بلي اكبر عدد المقالات اللي كتبت على عبد السلام بوشوارب في كاع الصحافه الجزائريه هو عبد السمار باش نفهموا مليح في هو الجيري بارت وعبد السمار ما كانش صحفي ولا وسيله اعلاميه كيما الجيري بارت اللي كتبت على عبد السلام بوشوارب حنا هما اللي عطينا لكم لادريس تاعو وين كرا هنا في باريس قدام لي شونزيليزي يعني عطينا لي سيرفيس سيكوريتي الجيريان ولا جوستيس الجيريان يتحوس عليه حتى لادريس تاعو اللي جاي هنا في باريس دونك يعني الفير نو فير زعما حنا بروسي حنا ندافعوا على بوشوارب يعني فريمون دو بون نيفو شوفوا في دول العالم حتى في الانظمه الاستبداديه في وقت الكا جي بي في وقت الاستازي تاع الالمان دو ليست في وقت لا سيكوريتات تاع تشيسكو في الروماني كانوا يمانيبيليو كانوا يضربوا في لي زوبوزون كانوا يحبوا يحقروهم يحبوا يسكتوهم يحبوا يقتلوهم ولكن كان عندهم شويه فن كان عندهم شويه مستوى سمحوا لي يا جماعه المخابرات الجزائريه راح المستوى وانا ما نتكلمش عن مؤسسه المخابرات مؤسسه المخابرات كاين المؤسسه العسكريه اليوم المؤسسات الدوله الجزائريه راهم ضحايا عصابات تاع جنرالات جدد جاو راهم يستعملوا راهم يبروفيتيو من الفوضى اللي صارت في البلاد باش يطلعوا يقعدوا في البوفوار ويدوا البوفوار هذا ما كان يدوا المناصب ويدوا البريفيليج ويدوا الدراهم على ظهر الحراك هما يتعرفوا بلي كما قالهم نابليون بونابارت Il y a deux sortes de gens dans les révolutions. Ceux qui les font, ceux qui en profitent. Aujourd'hui, en Algérie, il y a une révolution qui est en cours. Ceux qui les font, ceux qui la font, cette révolution, c'est le Hirak, c'est le peuple. Il y a ceux qui en profitent, ce sont appelés certains généraux, certains hommes d'affaires, certains dirigeants politiques. Les hommes, ils veulent détourner, utiliser le Hirak pour s'enrichir, pour se maintenir au pouvoir, etc. Maintenant, je vais attaquer Abdou Samar, je vais vous attaquer jusqu'au bout de la nuit. انا ما لاباليش بكم انا نكمل نهضر عليكم حتى الممات اشاك فوا نهضروا على سارتان جينيرو الجيريان يخرجوا لنا زعما دي زونجيسمون ولا دي زاتاك مي شوفوا المستوى مستوى كبير حنا حضرنا البارح حكينا لكم كيفاش واسين بوعزة تحاوز وكيفاش دخل في مؤامره كبيره مع الكورونا الرابح وحكينا لكم كيفاش محمد قايدي واسين بوعزة كونفوكاو عند القايد صالح وغسلهم وسبهم وحشمهم وطيح لهم بالكلام هذو معلومات مهمه لازم الجزائريين يعرفوها حنا على شكل نخرجوا معلومه مهمه ولا خطيره اللي يعني تمثل خطر على بعض الجنرالات وبعض المسؤولين الكبار اللي ماهمش كبار يعني كبار بك في الكاد في لوغون من في العقل ماهمش كبار في السلطه الجزائريه يحبوا ينتقموا منا ويهضرونا ويخرج لك الكومونيكاسيون تيليفونيك خارج كونتكست تاعها ويقول لك هذا اش معنى انه بليس ما تطيحوش في الفخ لو طومبي با دون سو بياج وانا شخصيا والله الحاله هذه ضحكني مي كوم يا بوكو دو ليكتور لي بعتو لي يحبوا يفهموا فهمكم يا جماعه باش تفهموا مليح انا جو سوي جورناليست دافستيغاسيون واش معناتها جورناليست دافستيغاسيون معناتها كالكان كي ا بوكو دو سورس يا اترافير لي سورس كو جي دي سورس كي سون فيدال يعني يديروا فيها كونفونس يديروا فيها الامان انا بالي بلي ما نخدعهمش وجامي نقول اسمهم وهذو المصادر اللي يخدموا معايا سي مصادر داخل السلطه لازم تفهموا مليح بلي السلطه الجزائريه ما فيهاش غير ماشي ولاد فاميليا وكلاب وطحاحنه وسراقين وذا حاشاكم نو كاين ناس ولاد فاميليا يخدموا في السلطه كاين ناس خدموا في الدوله وناس فاميليا زلوله كيما جزائريين غيروا على بلادهم يبكوا على بلادهم يشوفوا في السرقه ما يعجبهمش الحال يشوفوا في الرشوات ما يعجبهمش الحال يشوفوا في الاستبداد ما يعجبهمش الحال وهو ما يقدرش يدير يعني في السلطه ضابط صغير ولا السوليوتنو ولا كورونا ولا سامبل بي دي جي ولا شاف دو كولا يخدم كونسي في الكابيني ولا يخدم في يخدم ولا ان كادر دون ان مينيستير هادو مساكن هادو جزائريين ببساطه ما عندهمش سلطه التغيير Ils n'ont pas de pouvoir décisionnaire, ou la décisionnaire. Ils n'ont pas de pouvoir de décision, tout court. Ils ne peuvent pas influencer le cours de la décision. هذو هما المصادر تاعنا اللي حنا يحبونا وحنا نتبعو فيهم ونشكروهم يعني على الشجاعة تاعهم يتعاملوا معنا يمدونا وثائق يمدونا معلومات. أنا هذو المصادر نخدم معاهم جو دوري فيديليزيك عندي بعض المصادر اللي كانوا كيما نسموهم هنا كانوا داخل العصابة نعرف أنا كصحفي انا صحفي جي غدو الشيطان عندي نيميرو تليفون عيط له سخسر لكش معلومه انا صحفي انا جو بارل ا تو الموند و من لي زون دافير من لي زون كولونيل من لي جينيرو وانا شخصيا تكلمت مع سعيد بوتفليقه وتكلمت مع طرطاق وتكلمت مع دي جينيرو يعرفهم القايد سي سا مون بولو دو جورناليست انا لي زانفورماسيون منين نجيبهم تجي لي حمامه مع صباح ربي طبطب لي في الدار مثل لي انفورماسيون
كونوا واقعيين يا جماعة. الصحفي انه خدمته شنو هو؟ صحفي خدمته انه يخدم مع مصادر يقنع المصدر تاعو. جي دي سورس كي سون موفيز كي سون مال انتونسيوني. جو كوني دي سارتان دو مي سورس سي دو لا مافيا سي دي زون دافير لي سرقوا سرقين. مي انا ما يهمنيش اخلاق هادو المصادر، انا يهمني المعلومة. اذا المصدر هذا عنده اخلاق وماشي مليح انا واش دخلني فيه؟ انا مش حنربيه. انا يهمني كصحفي المعلومة، ندي المعلومة ونستعملها انا ليا باش ننور الراي العام. هذه هي خدمتي. ميتنو في التليفون في الجزائر، انا عشت في الجزائر جماعه، انا درت الصحافه في الجزائر، انا خدمت في الجي، انا ما خدمتش في لندن، ما خدمتش في باريس. انا اليوم راني في المنفى مجبر، جو سوي اوبليجي دات خالي تخونجي، جو ني با شوازي دات خيسي باش نفهموا مليح. انا دخلت للحبس، داوني للحبس قبل ما يبدا الحراك، وانا كنت نهضر على القضايا وعلى الدواسة وعلى الرشوات وعلى العصابه، وانا كنت نهضر على حداد وبشوارب والعلمي وسيفيطال وربراب والاخرين، كنت نهضر عليهم لي زافير تاعهم قبل 2014 ورواح. وكاين حصص تاعنا في القناه الجزائريه، وحصص تاعنا في كابيسي، والحصص تاعنا في بير تي في، عدد حصص كبير في بير تي في. وتعرفوا ليكسبيريونس تاع الجيلي فوكس، ليكسبيريونس تاع اونفوي سبيسيو الجيريان، وليكسبيريونس تاع الجيلي بارس. حنا كنا نخدموا في الجي، حنا ما كناش في لندن. كي تخدم في الجي تستعمل التليفون. دونك هما دوله ديكتاتوريه، واليوم يروحوا يديروا سوزي كوت الجنرال بلقسي اللي يسرق طيب لوح اللي راهو في الحبس اليوم، اللي يستعمل العداله باش يترفه، ويستعمل العداله باش يقهر الحق، باش يقهر المعارضين ولا الزواولة ولا الناس الاشخاص اللي يضروا بالنظام، ولا يسمعوا سعيد بوتفليقه ولا طرطاق، ولا الناس اللي مسرقوا اصحاب العصابه يروح يسمع لفي عبد السمار، باسكو هو صحفي يضرهم. كي كنت نضرهم كانوا يسمعوني في التليفون، لا غالب كنت نستعمل الواتساب، كنت نستعمل الفايبر. الواتساب والفايبر ما يقدروش يسمعوهم، امبوسيبل، صافي يديروا لك ان موشار في التليفون. ولكن كانت بالمصادر اللي ما تعرفش الواتساب، ما تخدمش بالواتساب، ما تخدمش بالفايبر، اوبليج نعيطوا لها في التليفون، ولا موبليج تمد لك المعلومه في التليفون باسكو تخاف تلاقى بك. حنا البيرو تاعنا يا جماعه قبل الحراك، البيرو تاعي تاع ار جي ريبار في شراكه، كانوا اش 24 لي ار جي قدامي، دو فواتور دي ار جي، ليل ونهار هما قدام البيرو باش يعرفوا شكون يدخل وشكون يخرج، باش بور بيستي مي سورس ويعرفوا من يجيب الوثائق. هاي جماعة هذه هي الجيري لا غالب. تكي تكون صحفي في العاصمة ماشي كيما تكون صحفي في لندن ولا في باري ولا في لاس فيغاس، وين ما عندك في دول ديمقراطية ما عندكش مشكل. دول ديمقراطية تحترم حرية الصحافة، الجزائريين ما يحترموش حرية الصحافة. انا كنت صحفي في الجزائر، لازم كنت نخدعهم، لازم نخدع، لازم نتعامل مع مصادر تاعي، نخدعهم، ندير روحي زعما راني متفق معاهم باش يمدوا لي المعلومة هذيك. سي سا سي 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 اون اوبيراسيون دو سيدكسيون. Le journalisme d'investigation, il y a aussi de l'intelligence, il y a aussi de la ruse, il y a surtout aussi de la séduction. Il faut séduire ses sources. Je vais me donner des informations, je vais me donner des informations, je vais me donner des informations. انا خدمتي يا ودو ان شاء الله بشوار ونتلاقى بين الحشيال ونقول انت اكبر وزير واحسن وزير واجمل وزير، باش علاه؟ باش بشوار يمد لي معلومه. هذه هي خدمتي انا، باش نجيب المعلومه نروح نسبو نحكي المصدر تاعي نقول انت حمار وانت سراق كذا، هكذا حتى واحد يمد لك المعلومه. يا جماعه على نوبليس لازم ترفعوا المستوى، ما تطيحوش في الفخ، ما تطيحوش في الفخ. خدمه الصحافه هذه هي، الصحافي لازم يتكلم مع كاع المصادر، الصحافي لازم يعرف يبلعط، الصحفي لازم يعرف يهضر، الصحفي لازم يكون دبلوماسي، الصحفي يعرف كيفاش يجيب المعلومه، لازم تخدع. هادو كاع لي كون جورناليست يديروها. حنا بالك ماشي موالفين بجورناليزم د انفستيغاسيون الجيري، باسكو بلادنا كانت مغلوقه، وحنا في الجيري بارت الحمد لله لي زيكري سونا. اكاش وسيله اعلاميه في الجزائر خرجت الوثائق اللي خرجناهم حنايا، من ليبرتي، من الوطن، من الخبر، ريوني جو فو ديفي. اذا ليبرتي ولا الوطن ولا لوسوار ولا الخبر في 20 سنه دو لوغ اكزيستونس، وهما كانوا يخلصوها بخمس سنين في وقت حمروش، مولود حمروش الله يذكره بالخير، خمس سنين لي سالير سون بريز اون شارج بار ليتا الجيريان، دون لي لواي في لا ميزون دو لا بريس سون بريز اون شارج بار ليتا الجيريان. جو لي ديفي دي هاد الوسائل الاعلاميه في 20 سنه خرجوا واش خرجنا حنا كوثائق وكفضائح وكملفات في الجيري بارت. جو لي ديفي سي سون سورتي لو ميم نومبر دو دوسي دونكيت ولا دو دوكيومون. ابغي حنا وني با بارفي، انا ما نقولش بلي انا احسن صحفي في العالم، بصح انا نسقسيكم برك سؤال برك يا جماعه، علاش يطاكيو غير على عبد السمار؟ بوركوا يزاتاك على عبد السمار؟ علاش ما يديروش سون جوست تاع صحاب تياسها، تاع صحاب الوطن، تاع صحاب الخبر، تاع صحاب النهار، تاع صحاب الحياه، كان وسائل اعلاميه ولا في الاعلام الجزائري كاين غير عبد السمار؟
بس كون ديرانج خاوتي اوني ديرانج ما حملوهاش. انا دخلت الحبس وهربت لهم وراني هنا في المنفى مجبر وانا ندخل لبلادي ندخل بلادي كي ندخل كاع العصابه الحبس. والحمد لله لو كان ماشي ارجيني بارت جينيرال غالب القصير السرق لو بلو كورومبي دي جينيرال ارجينيا طاح هرب ولا هرب في اسبانيا كلكل كيلكانيش ونروح نتجبدوه. لو كان ماشي ارجيني بارت الوحيده الوسيله الاعلاميه الوحيده اللي كانوا يتكلموا على طيب لوح وكيفاش طيحنا طيب لوح. عدد الملفات حنا كنا نتكلموا على الجينيرال عبد الرحيم كي افي لو مونوبول دو ليموديالز كاع الجزائريين مساكن الامارات البريه تاعهم بالكليه تاعهم يروح يداويو عن واحد هو جينيرال عبد الرحيم جينيرال حكم المونوبول دو تامبي. هذه خرجناها ود المعلومات حنا خرجناهم ماشي في الخارج في العاصمه. انا كان عندي بيرو في شراقه كنت عندي بيرو في لاري طونجي كنت نخدم في العاصمه كانوا يجروا مورايا لابوليس كانوا يفدوني نروح العنطر نضربت نطحوا عليا سبون ما خلاوليش درت الحبس. وينهم جو ني با دو لوسون ا ريسيفوار دو كيكون بصح انا كنحكي لكم هكذا سو ني با بور مو جوستيفي يا جماعه اتونسيون انا جو فودي بو فوز اكسبليكي بلي لو جورناليزم سي نورمال دو بارلي ا دي سورس سي نورمال دو فولوار vouloir se séduire sa source et de lui faire croire qu'on est d'accord avec elle pour lui ramener l'info pour lui soutirer l'information. C'est ça le journalisme d'investigation. انا كنت عيطت لصاحبه بوشوار باش نقولها قولها بوشوار بالخيس كذا هل صاحبه بوشوار بلي تجيب لي معلومات على بوشوار وكي نربحها معلومات على بوشوار انا ربحت معلومه مليحه والراي العام الجزائري راه ربح. هذه الحرب وخدعه الحرب وخدعه هذا ما كان سيتوني بلوس تحكوت كان مصدر تاعي ما نقدرش تحت تحكوت كان المصدر تاعي كلمت لي معلومات على العصابه ولو كان ماشي تحكوت بالك ما نجيبش ملفات كبيره على العلمي وعلى بايلي وعلى الاخرين وعلى الاخرين. الحرب وخدعه يا خويا اللي حاب يدير الخير يروح يدير وسيله اعلاميه ويوري لنا اللي ما يقدرش يدير الخير ومخبي في ليترونجي انا كنا حنا نضرب الضرب وحنا كنا نخدموا ما كانش كاين حراك حنا كنا نديروا لي راسومبلومون من 2014 كنا 5 ولا 10 ولا 15 دونك انا عدلان ملاح وبعض من الصحفيين الاخرين قعدوا عندهم قليل اللي كانوا يتكلموا بجراه كان الشعب الجزائري راقد كان يضرب في قلب اللوز وزلابيه ويعيط فخامته بوتفليقه. دونك اليوم تقلبت الموازين ولا حدا واحد اوبوزون لا ديرنيغ اوغ يولي هو بطل يعطي يعني يمدي لوسون مورال. خاوتي هذا كانت الميزون بون باش تفهموا مليح وانا مرحبا بكم الاسئله تاعكم والناس ما يشوفوني كي نتلاقي كي نخرج في الشارع ما يتلاقاو بيا يسقسوني ما كاينش كاع مشكل من فين ما طيحوش في فخ لا مانيبيولاسيون باسكو ودوك تشوفوا مازال يزيدوا يخرجوا لي زونجيستمون باسكو عندنا ملفات ثقيله على عدد كبير من الجنرالات وان كان عندهم مناصب قويه وحساسه داخل المخابرات داخل المؤسسه العسكريه وكانوا يستعملوا مناصبهم باش يترفعوا باش يتحايلوا على الحراك ويستعملوا الحراك باش يقعدوا في الحكم. هذا ما كان له من الجزائر. عبد الصمار يموت الجزائر ما تموتش قيس صلاح وعبد الصمار قاعد يتكرهوهم قال انا ماشي مليح انا من العصابه معليش علاش غير حنا اللي نجيبوا المعلومه مليح علاش غير حنا وني اتاكي علاش الوسائل الاعلاميه الاخرين ما يهضروا عليهم والو باسكو الوسائل الاعلاميه الاخرين بعدهم هابطين السروال يسون سومي وديكتات du pouvoir algérien. Nous, on n'est pas soumis au dictat du pouvoir algérien. Et on continuera à faire notre travail. Faites les enregistrements que je vous... Allez-y, appelez-moi maintenant, je vous enregistre. Et on va faire le travail. Et on va faire le travail. Et on va faire le travail. Et on va faire يا جماعة الوضع اللي راه في الجزائر اليوم وضع خطير. اليوم في وزارة الدفاع الوطني 3 اوفيسي سوبيريور دو لارمي الجيريان حكموهم وداوهم للحبس. حكينا لكم البارح كيف وسيم بو عزة لو جينيرال ماجور وسيم بو عزة كي ايتي اريتي باسكو ايتي سسبوندو با انكور اريتي اتونسيون سسبوندو دو سي فونكسيون باسكو il a comploté il a organisé tout un complot pour بلاصي على تيت دو ليتات الجزائري عزدين بيهوبي. الناس بزاف مش مأمنين بالحكايه. الحكايه هذه تري سيريوز والحكايه هذه راح تدي باكبر فضيحه سياسيه في تاريخ الجزائر. اكبر فضيحه سياسيه في تاريخ الجزائر ولي كونسيكونس دو سو سكاندال ريسك دو بورتي اتانت على لا سيكوريتي على الانتيغريتي دو تيريتوار الجزائري. على حنا موالفين بالمؤسسه العسكريه اللي تحكم موالفين بالتسعينات بالمؤسسة العسكرية هي اللي تحط الرئيس ويتنحيه. بصح في تاريخ الجزائر المؤسسة العسكرية كانت قوية اللي تي اوموجين يافي اون سول انستيتيسيون كي تي اوموجين اي لي جينيرو ماجور اي ليتا ماجور ولا على ليبوك دو جينيرال توفيق اي كونترولي تو لي سيرفيس على ليبوك دو جينيرال ماجور دو خالد نزار ودو التواتي المخ
ولا العربي بالخير سبوهم كما حبيتو. دي زاساسان اوكي، الناس الراقين اوكي، مي زافي لو كونترول، اي كونترولي لوغ تروب. C'est-à-dire que l'armée algérienne n'était pas effritée de l'intérieur. Il n'y avait pas des lobbies ou des colons qui utilisaient l'armée algérienne pour d'autres desseins, d'autres objectifs qui ne sont pas validés par le haut commandement militaire. Et dit, on a une situation خطيرة. يا جماعة واسين ابو عزة effectivement حبسوه البارح. Il a été suspendu. Mais Ahmed Dawesh suspendu de ses fonctions. علاش؟ Parce que mon la réunion اللي دارت au début de semaine بالحد exactement وحنا جي لي بات وسيله الوحيده اللي حكينا عليها قايد صالح نحطوا رابور دارتو لا دي سي اس لا ديريكسيون سونترال لا سيكوريتي دو لارمي باللي كان هناك في 12 ديسمبر وقبل 12 اسبوع قبل 12 ديسمبر ومورا 12 ديسمبر محاولات خطيره من بعض من الشخصيات العسكريه والمدنيه باش يضغطوا على الاخرى لوتوريتي ناسيونال انديبوندون دي زيليكسيون تاع محمد شرفي باش يبدلوا الفوت باش ما يخرجش تبون رئيس يخرج عز الدين ميهوبي. وهذه معلومات حقيقيه. وسيني بو عزه ايتي سسبوندو قايد مازالو سو سونكيت واليوم يا اون انكيت سور اون سنتين دو بيرسوناليتي. اليوم نبداو باش لو شيف دو كابيني دو قايد صالح اون بيرسون نحبسوه دواعي الحبس سي لو كولونيل الهباري. لو كولونيل الهباري ماشي الهبيري، يفو با ميلونجي افيك لو كولونيل مصطفى الهبيري كي لونسيان ريسبونسابل تاع لي بومبي. لو كولونيل الهباري ايتي لو شيف دو كابيني دو قايد صالح. زادو حكمو الياس باجي، لو كولونيل الياس باجي كي لو ريسبونسابل دو سيرفيس دو لانتربريتاريا. زادو حبسوه تروازيام كولونيل كي تخافاو مينيستر لا ديفونس ناسيونال. هادو لي تروا كولونيل والبارح حكموا داو الحبس للكولونيل رابح. لو كولونيل رابح سيتي لوي لو ريسبونسابل دو بيرو دو سيرفي دو بيرو دو سيكوريتي دو مينيستر لا ديفونس ناسيونال. هذا سي ان بيرو دو سيكوريتي سي كوم الى با الي ديريجي با لا دي سي اس. لا دي سي اس يا جماعه سي لو سيرفيس دو لونسينيمون كي انترن ا لارمي. L'armée elle a son service de l'enseignement interne qui est le DCSA, Direction Centrale de la Sécurité de l'Armée, ou qui est le service secret, la Direction Générale de la Sécurité Intérieure avec le Hakama Abouassine Bouazza, la Direction Générale de la Sécurité Extérieure avec le Hakama Al-Hakam Al-Yom, le général colonel Ramli, ou une direction technique, etc., le Hakama Al-Notre Général, ou à son cuisine technique, ou le coordinateur, le Mohamed Qaidi, le général-major Mohamed Qaidi qui a remplacé. Dans ce poste-là, le général-major Béchet Tartak, il a fait le blé. Mais je fais mon blé. La DCSA, le bureau de l'État, le colonel Rabah, il appelle la DCSA. Le colonel Rabah, le colonel Lahbari, le colonel Lies Badji, ou un quatrième colonel, qui est dans une mouamara kbira, qui a dit que vous avez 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 dit pratiquement كان قايد صالح سعيد شنقريحة حميد بحميد بومعيزة تاع القوات البرية والقوات الجوية ويلي وي جينيرو ماجور لي ويت لي سات ديسيدور دو لانستيتيسيون ميليتار دو هو كوموندمون ميليتار كانوا يتلاقاو كل يومين. هادو الكولونيل كانوا يجسوا عليهم ويدوا معلومات لوسيني بوعزة باش وسيني بوعزة واش يدير يستعمل هاد المعلومات لأغراض سياسية. هو عمل خطير يا جماعة. رانا هنا مع هادو الصهاينة وما داروهاش الصهاينة وما داروهاش. يعني كانوا يستعملوا المعلومات اللي كانت تخرج من ريونيون تاع ليطا ماجور يستعملوها لاغراض سياسيه. واش يدير وسيني بوعزة؟ هذا وسيني بوعزة سي ان اونسيان. علاش عنده علاقات في وزاره الدفاع الوطني؟ لانه هو سي ان اونسيان ديريكتور سونترال دو مينيستير دو ديفونس ناسيونال. اي ني با ايسيو دو موند دو رونسينيومون، ما عنده حتى علاقه مع المخابرات. دونك هذا لونسي هذا اللي كان في وزاره الدفاع الوطني خندو بزاف صحابو، راح قنع صحابو دار عصابه دار ان جروب دار ان لوبي قال يا جماعه مشوا معايا نحطوا عز الدين ميهوبي رئيس جمهوريه من بعد حنا كاع نترفوا وكاع نديروا عندنا مناصب وكاع نطلعوا خاصنا كان نحطوا تبون عاد ما يجي تبون ما يخرجش علينا يسمع غير القايد صالح ما يسمعش الواد اخرين وغدو ان شاء الله كي يروح القايد صالح يولي هو يتشكر علينا يولي كيما قلت في الليخه. حنا لازم لنا شاب جاب لنا لازم لنا رئيس جمهوريه شاب اللي كيما عز الدين ميهوبي اللي نتحكموا فيه اللي واش يقولوا له يقول ايه يقول امشي من يقول برش وكي الحمار يطبعوا فيه. ها علاش جابوا ميهوبي؟ ميهوبي يا جماعه باش تفهموا مليح قبل ما نحكي لكم على ميهوبي نكمل لكم بكر الشابيتر هذا اي تخي امبورتون باسكو فريمون معلومات خطيره كي في ربعه قنعهم الى ريكروتي بلوزيور كولونيل وسيني بوعزه. Autant qu'ancien directeur central du ministère de la Défense nationale, il a recruté plusieurs directeurs, plusieurs colonels, plusieurs officiers supérieurs dans son rang, dans son canal qu'on a appelé Ayoaya, Naounou, Mehoubi. Quand il me donne en échange de quoi? Quand il me donne une information, tous les colonels et directeurs centraux du ministère de la Défense nationale, quand il me donne une information, où est-ce qu'il y a une sahafa, qui m'a dit qu'il y a une sahafa, qui m'a dit qu'il y a une sahafa, qui m'a dit qu'il y a une sahafa,
الحياة مع حناشي يتابع عنده ثاني كان يعيط لي زون دافير يعيط بزاف لي زون دافير يعيط لفلان بعض الأحزاب السياسية يعيط لطاش تاع الحزب السياسي اللي كان في عام مرغول يعيط لامبيا اللي كان عن عمارة بن يونس ويعيط حتى البدوي كان يتصل حتى البدوي يقول له يا ودي خلاص راه معني او عندي معلومات وزارة الدفاع الوطني جماعة من الفوق راهي تقول باللي لازم نعاونو ميهوبي جماعة من الفوق راهي حابة ميهوبي كذا بدوي يقولوا كيفاش سبحان الله راك سير من الانفورماسيون هذه يقول له راني سير لا بروف راهم تلاقاو اليوم هذه كيعطيو معلومات مدققه وما سيني بوعزه كان يجيب معلومات مدققه من عند الكورونا الرابح من عند الكورونا بالجيدياس ولا من عند شيف دو كابيتا قاي صالح الهباري باسكو الهباري هذا مشي معاه يقول لك انايا القاي صالح راهو كبير بالك يروح كي يجي عهد النيوبي برئيس الجمهوريه نمشي مع واسيني بوعزه كيفاش نمشي بكي واسيني بوعزه وقايدي يطلعوني في المنصب ونسلك يعني خمو كاع استعملوا لاغراض شخصيه ولي بور دي كونسيديراسيون كارييريست بور دي كونسيديراسيون ماتيريال بور دي كونسيديراسيون ميركونتيل داروا ان فيغيتابل لوبي اللي حاب يغلط الانتخابات تاع 12 ديسمبر يردها حفله حفلة تنصيب عز الدين مهوبي هذا كان يدير واسيني واسيني بوعزة شكون اللي قنعوا بلي عز الدين مهوبي مليح هو الجنرال بوعلم ماضي لانه يسون سون كاتر الى حقا له شكون هو الجنرال بوعلم ماضي الجنرال بوعلم ماضي سي لوي كي يكريفي لي ديسكور دو قايد صالح سي لوي كي يكريفي لي ديسكور دو قايد صالح وعلاش وكيفاش يعرف عز الدين مهوبي قايد بوعلم ماضي كيفاش يعرف سي ديريكتور لا كومونيكاسيون كيفاش بوعلم ماضي يعرف عز الدين مهوبي عز الدين مهوبي طونك كريفان اكسيتيرا كان هو يبعث دي كوبي دي نوت عند بوعلم ماضي باش بوعلم ماضي يمدهم القايد صالح ويقولوا بلي هاوليك ديسكور كتبته لك ماشي ميم با بوعلم ماضي اللي كان يكتب في لي ديسكور سيلو كي كريب لي ديسكور سيتي عز الدين مهوبي عندي مي اون داير دون سيغتان ديسكور دو قايد صالح اون روتروف لو ستيل ليتيرير اي لي تري ليتيرير دو عز الدين مهوبي الناس اللي يقراو الكتب اللي دارها عز الدين مهوبي دونك هذا بوسيني بوعزه موسيدي بوعزة تعرفوا مليح باللي كان عيسى بازمان شكون اللي جابو وزارة الدفاع الوطني هو الجنرال غالب القصير غالب القصير هو اللي كي باريني واسيني بوعزة وشكون اللي عاون الجنرال غالب القصير باش واسيني بوعزة يحقق منصب كبير في وزارة الدفاع الوطني هو رضا كونيناف رضا كونيناف اللي عاونوه مع سعيد بوتفليغة يعني شوفوا الناس هادو ديجا داخلين في النظام القديم سي بور سا التغيير ما يخرجش عليهم هما علاش خيروا عز الدين مهوبي لانه عز الدين مهوبي ما كاش جامي تجيك في راسك باللي جاتو في راسو عز الدين مهوبي يطلع يكون رئيس جمهورية ولا يدخل في رئاسيات ولا يدير هالندي جامي دلافي دخلوا له الفكره هذه كيفاش قالوا لي ودي انت راك صغير وتبعنا روحوا ليه بوازيني بوعزة وبوعلم ماضي وبعد ذلك راح ليه محمد ذلك محمد ومن بعد ذلك هادو بوعلم ماضي وواسيني بوعزة راحوا قنعوا الجنرال محمد قايدي محمد قايدي قال لهم علاش لا لا صح هذاك تبو فاسد وكبير في العمر وما يخرجش علينا هاي نعاونو ميهوبي خير وميهوبي عنده علاقات مليحة مع الامارات والامارات نسحقوها تستثمر في الجزائر وميهوبي عنده علاقات مليحة مع السفارة الفرنسية وانا حكايه كبار يا ودي كان ملفك داروا حكايه داروا روايه كبيره هو قايد صالح واللي شاف ديتا ماجور معناتها قايد صالح لي شيف دو ريجيون سعيد شنقريحه تاع لي فورس تيريست بومعيزه تاع لي فورس ايريان واش قالوا له سيدي بوعزه قالوا له انت لازم الحمله الانتخابيه تكون مليح خلاوهم يعني قايد صالح جبد روحه على الحمله الانتخابيه وقعد يشوف قال لهم روحوا سيروها انتم دبراسكم عمروا لي الغاشي وجوزوا لي الفوت الهم الوحيد الهدف الوحيد تاع قاي صلاح وجمعته انه الفوت لازم يجوز لانه يعني قضيه حيت او موت قضيه حيت قضيه حياه او موت بارابور وزنسي بارابور او بيسونس اترانجير مي vu les problèmes du pays vu la situation politique du pays qui était très complexe قاي صلاح il a fait confiance à محمد قايدي كان دير فيه كونفيونس كبيره محمد قايدي دار كونفيونس وسيدي بوعزه محمد قايدي وسيدي محمد قايدي Et le général major Mohamed Qaidi et le général major Mohsine Bouazza, ils ont profité de cette situation pour abuser de leur fonction et écrire un roman qui arrange. Ils ont quitté le riwaya et trouvé la salaham. Ils ont fait les réunions avec eux, avec Bouala Madi, avec d'autres généraux, avec les coronels qui ont dit que c'était le coronel Rabah. حبوا يدخلوا مام دي زونسيان ريسبونسابل وبداو يديروا جابوا بدوي قنعوا بدوي باللي لازم يمشي مع ميهوبي واش صرا من بعد بداو يعمروا في لي صال خلاص الناس كاع امنت داك يعيط لك واحد كيما واسيني بوعزة ولا يعيط لك واحد كيما محمد قايدي ولا يعيط لك واحد من شاف دو كابيني تاع القايد يقول لك يا ودي مشي مع ميهوبي وميهوبي راه يقول واش شاف يحب ميهوبي اكسيتيرا خلاص جزائريين كاع
في بالهم بلي ميهو بيه هو راح يكون رئيس الجمهوريه. كي يقول جزائري ماشي الحراك، الحراك الشعبي هو ضد انتخابات تاع العصابه. نقول الحراك من الاول ماشي متفق مع ما كانش متفق مع الانتخابات. نحكي لكم على رجال الاعمال، على وسائل الاعلام كما التلفازات كما النهار والشروق والحياه والجزائريه والاخرين. نحكي لكم على بعض الاحزاب السياسيه كما لافنان. شكون اللي قنع على فنان باش يجمع ميهوبي؟ هما جماعه وسيني بوعزه، جماعه محمد قايدي اكسيتيرا. هادو هما اللي قنعوهم، هادو اللي كورونا لم يفدوا فيهم اليوم لو شيف دو كابيني الهباري اكسيتيرا. هما اللي قنعوا لفلان واحزاب اخرى وبعض المؤسسات وبعض الجمعيات هادو باش يتخبوا. ومن بعد عاونوا ميهوبي في لي سال الانتيغيو دو بيي باش يجيبوا له الغاشي في لي ميتينغ تاعو. سي بو سا كو في لاكوب، لاكوب بوك صرفوا عليه 400 مليون دو سونو. منين جاب ميهوبي 400 مليون؟ يا ولدي انسان عنده مسكين كيكريفا شي شاطر ما معيشه ولا لاندي، سخرت شد من لاندي 33 مليار. La campagne de Mihobi elle a coûté beaucoup plus que 33 milliards. Parce que la coupe pose comme 33 milliards. Donc, il y a un homme qui a été un gars qui a observé. Mais ça m'a dit que je suis un homme. Même si je suis un homme qui a été un gars qui a été un gars, parce que la dernière nuit, le chef de la dernière nuit, quand nous sommes arrivés dans l'état-major, ou quand nous sommes arrivés, هنا 10 تاع الليل 10 ونص تاع الليل كي شاف قايد صالح وشنقريحه والاخرين شافوا بلي شافوا بلي وسيني بوعزه ومحمد قايدي ودوتر جينيرو فولي افونتاجي فولي ارونجي كومون يسابيل ميهوبي. هنا يزون انترفوني قال لك حبس هنا كوبي الدعوه نحي لي فوا 1,250,000 دو بولتان دو بلون ولا دو بولتان انولي فولي انولي توس فولي انولي فولي انولي لي بولتان اي لي فوا دو ميهوبي et de Bengrina et de Benaïd et vous donner pour le Tebboune. C'est pas la peine de revenir sur ce chapitre parce qu'on vous a expliqué ce qui réellement se passait. T'as d'autres choses pour les émissions qui n'ont pas qu'il y a Tebboune t'la l'hub qu'il y a Tebboune t'la l'hub t'la l'hub m'khlas mais qu'il y a Tebboune t'la l'intikhabat c'est-à-dire que l'île t'as 12 décembre fahamna gha ou j'sera parce que normalement le cas de Tebboune le Kawainin il y a le deuxième tour Tebboune Bengrina là Gaït Salah chersiyen ou les généraux qui sont là Mishan Griha Moum Aïza من علي سيدان مصواب مفتاح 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 مصواب صوب مفتاح مفتاح صواب دوزيام تاع تاع دوزيام ريجيون قال لك حنا امبوسي ما نقبلوش واحد اسلامي دوزيام تور. نحن علينا التمسخير هذا كيفاش اسلامي غادي يطلع دوزيام تور؟ فاقوا وكي شافوا من بعد باللي جماعه تاع النهار وميهوبي قال لك حنا انا في دوزيام تور ونديروا دوزيام تور وسيني بوعزه وجماعه والكلون تاعو قال وعدوا ميهوبي انه يطلعوه دوزيام تور. دوزيام تور صار لعبه. هنا قايد صالح قال لك لا لا ما كاينش دوزيام تور، هيا ما كاين ني بنقرينا ني ميهوبي، انولي لي فوت اي فات باسي تبون هو الاول، دوني لي اونكور كالكو فوت وطلعوه. خلاص سي كوم سا سي باسي، سا سي سا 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 سي لا فيغيتي يا جماعه. حنا ماشي نكذبوا عليك، غير ماني نربحوا لك نحكي لكم، انا نحكي لكم سي ان ترافاي دونكيت. Je ne peux pas vous dévoiler mes sources naturellement, mais je vous dis ce qui s'est passé. Ça s'est passé de cette manière. Mour la victoire, etc. Gay Salah, Khlaa, Kishab Li Bouazza, Mohamed Qaidi, son chef de cabinet, plusieurs officiers du MDN, Kanoum Ami Hobi, Anoufi Mihobi, on va jabou des appels, des enregistrements. Oui, Yashma, par exemple, on va dire Oulet, Diadi, Wali, Bedoui. نور الدين بدوي هذا الكورومبي تاع نور الدين بدوي مع الوزير تاعو الداخلي الى دوني دي انستركسيون بعض الولايات قال لهم لي فو سوتونيغ ميهوبي لا بروف في ولايه جيجل الوالي قبل الفوت على 12 ديسمبر مع المنظمين مع الممثلين مع الممثلين تاع السلطه المستقله لتنظيم الانتخابات دار ريونيون وقال لهم يا جماعه لازم تعاونوا ميهوبي هذا والي تاع جيجل قال هاو بلا ريونيون عدد كبير من الولايات où il y a les secrétaires généraux, plusieurs chefs Wali et plusieurs secrétaires généraux de plusieurs wilayas du pays, où il y a plusieurs chefs de cabinet du Wali ont pris des téléphones, ils ont appelé les représentants de l'ANI, ils ont appelé les élus locaux, ils ont appelé les membres de l'Assemblée populaire de la wilaya, ils ont appelé des notables dans leur région pour soutenir le Mihobi. Et ça, c'est traçable. Il y a des appels, il y a des enregistrements, il y a des preuves, il y a des photos, etc. Ce n'est pas n'importe quoi, parce qu'elle est moumethinine tebboune. ممثلين تاع تبون داروا رابور وعبد المجيد تبون كيف هم وشاف باللي حبوا يكسروه حبوا يدفنوه باش يديروا ميهوبي واش دار؟ خدم مع الممثلين تاعو جابوا له من الولايات بعض الادله وادله ماديه وعطاها الجنرال الشخم عيط الجنرال الشخم وقالوا انا حبيت نشوف قايد صالح الجنرال الشخم قال له امبوسيبل انا ما نقدرش ندير لك رونديفو مع قايد صالح وقايد صالح راهو رافض يتلاقى مع اي كونديدا قال له يا ودي كيفاش كاين تجاوزات كاين دي ديباسمون اكسيتيرا اسكو قال له ابعث لي دوسي اعطيني ملف والادله نمدهم له جينيرال الشخم مد جاب الملف واعطاه لو سيكريتير جينيرال دو مينيستير دو لا ديفونس ناسيونال اللي هو عبد الحميد غريس عبد الحميد غريس انخلع
باسكو عبد الحميد غريس مع الاول بوعزه وقايدي كانوا يقولوا له باللي يا ودي مهوبي راه يجيبها بحق قوه ويجيب غاشي كبير والناس راه حابين واحد الشاب ماهمش حابين واحد كيما دبوني ورمز من رموز البوتفليقيه نخلع اداها عند شيف ديطاماجور هنا وين قال لك سي بور سا كو هذيك الليله جاي صالح وشنقري حاولوا اخرين سهروا صاروا حتى 12 تاع الليل وما يتبعوا في الحكايه وهم يصوتوا دخل دو سيرفي ولا دي سي اس اللي تي او سيرفيس دو جاي صالح لا دي سي اس سي ديريكس اذا قايدي وسيني بوعزه كانوا حاكمين لي سيرفيس سكري لونسيان دي ار اس مي لاباري سيكوريتير لو بلوز امبورطون سو مون الجيري سي لا دي سي اس لا دي سي اس موخ الكولونيل بوبكر الكولونيل بوب اللي راه في الحبس اليوم في السجن بليدا ان سي امبوزي اون الجيري كوم فيريتابل سيرفيس دو رونسينيومون سي لا بروميير فورس دو رونسينيومون كي سور لو تيران مي كاين حتى واحد اللي يخلفها هي لي غروس انكات هي اللي ديرهم هي لي غرو دوسي كاي دوزو عليها اي لا دي سي اس لا بور ميسيون دو سيرفي لونسيان دي ال اس اي دو سيرفي لو مينيستر دو ديفونس دونك انا كونتاكت ديريكت مع جاي صالح à travers Gaye Salah et à travers son secrétaire général Abdelhamid Gherès qui fait partie, qui m'a contenu comme dans plusieurs émissions, des 8 ou là, des 9, des 8 et 7 véritables décideurs de l'institution militaire. Hadi Hkaya, donc Roma, où joue le rêve de Tahoum, et Mouhamar al-Khatir et Jma'a al-Abdelna. C'est une affaire très dangereuse. Hadounès, Habboujib ou Raïs, t'es un carton, mais je complète le bon mélange. اول ما انتقد تبون هو حنا عبد الصمد والجيري بارك روحوا شوفوا لي زارتيك تاع الجيري بارك وتاع عبد الصمد حنا كنا نتكلموا على عمر عديلات حنا تكلمنا على القاسم بن وشاف حنا تكلمنا على جواد عاشور باهي والنهار خذت المعلومات وتبون من عند الجيري بارك هما راهم مستعرفين بها بس داو لا كوبي داو لامبريميكرون دو نوتخ ارتيكل وحطوه في النهار حنا ما عندي مانع عندي ماني ماني ساند في تبون ما راني مع تبون نسيتها ولكن تبون ماشي مليح حسيتي راه سب كيما حبيتو ولكن من جهه واحده اخرى كاينه مافيا مافيا غلغلت داخل مؤسسه العسكريه واستعملت الفوضى اللي هي في البلاد باش يجيب رئيس تاع كرتون يعني ميهوبي ما عندوش علاقه مع رئاسه الجمهوريه سبحان الله الانسان هذا حلم الوحي اكبر حلم واش كان يحلم كان مع بوعلى ماضي وسيدي بوعلى واش كان يقول لهم كان حطوني برك سافر في الامارات راني مليح حطوه برك سافر في الامارات باسكو بنته نادا ميهوبي عايشه في الامارات وعندها هنا جوج دو كومونيكاسيون تما كان هو لا سول ريكومبونس باسكو قال لهم بعثوني برك الامارات حلموا اني يكون سافر جامي ما جاتو في بالو يدخل رئاسه الجمهوريه هما اللي قنعوه هو الماوى باسكو ما لقاوش واحد اخر بلي مانيابل لي بلي مانيبيولابل لقاوه هو بنقرينا كشتو كيفاش عامل بنفليس غرني قرنيط ويحشي عليهم ويدور عليهم تبون ما يحبوش باسكو يخافوا منه شكون اللي يخاف منه ابو عزه وسيني ابو عزه محمد قايدي ابو على الماضي هذا الكولونيل الهباري الكولونيل رابح بلوزيور جينيرو وسان انستيتيسيون ميليتير خاف باسكو يقول لك هذا دوك يديها يتفاهم مع القايد قايد يروح هو يتملك علينا ونعاود نقولوا كيما مشكل تاع ابو الفريق يعني رئاسه الجمهوريه اللي تحكم في الجيش هما همهم الوحيد انهم يستعملوا المؤسسه العسكريه للحكم تاعهم الشخصي يعني ما عندهمش نظرة سياسية باش يبنوا دولة عسكرية نو النظرة تاعهم انهم يبنوا دولة مافياوية باش يدوا لي بودجي ليهم لي 3 مليار دولار ياكلوهم كيما يحبوا يديروا بهم كيما يحبوا زيد يا ودي معلومات انا نقول لكم صراو حوايج غلط كبر زيد لكم معلومة ونهدرها يعني سبحان الله محمد قايدي جا لهنا لباريس وتلاقى في السفارة في الجزائرية في باريس اون ريونيون مع لو ريبريزونتون تاع لا دي جي اس او ou le représentant du ministère des Finances français, avec un autre représentant du gouvernement français qui nous a dit, etc., les Français doivent être refaits. Ils ont dit, est-ce qu'il y a quelqu'un qui veut travailler avec lui? Est-ce qu'il y a quelqu'un qui veut travailler avec lui? Est-ce qu'il y a quelqu'un qui veut travailler avec lui? Est-ce qu'il y a quelqu'un qui veut travailler avec lui? Ils ont dit, c'est lui qui a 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 dit. يعني هو اللي حقنا على الفرنسيين بلي ميهوبي مليح ثم ميهوب ثم الفرنسيين سقسوا له كي دوسي تاعهم اللي هو وزاره الخارجيه تاعهم وقال لك بلي صح ميهوبي عندنا علاقات مليح معاه باسكو حنا في وزاره السفاره الفرنسيه كي كان هو في وزاره الثقافه وصح كان عندهم علاقات مليح شكروه سي بو سا كو ايمانويل ماكرون لو جور لانونس دي ريزولتا حال خدع قال كيف يتمسخروا بيا هادو الممثل العسكري الممثل تاعهم اللي بعثوه الباري محمد قايدي يقول بلي ميهوبي راح يديها انديريكتومون قالوا بلي ميهوبي راح يدير معناتها ميهوبي راح نعاونوه ولو جور دو لانونس يخرج تبون سي بو سا كو ماكرون ما حبش يتبع الحكايه تاعهم ما دخلش في لو ديليغ تاعهم دونك يا جماعه هذا عمليه خطيره ما نقدروش نقبلوا انه الناس اشخاص يديروا لوبي ويستعملوا مؤسسات الدوله يا خويا ما نحبش الجيش من حقك ما راك ضد الجيش من حقك انا ما عنديش مشكل مع المؤسسات كل دول العالم عندها جيوش كل دول العالم عندها مخابرات
كل دول العالم عندها وسائل، عندها مؤسسات أمنية، ولكن هذا الجيش، هذا الجيوش، مؤسسات الأمنية ومؤسسات العسكرية رغم هنا في خدمة الوطن ليس في خدمة الأشخاص. هذا هو سيدي بوعزة اللي هو زميل غالب القصير، وهذا الغالب القصير راه في اسبانيا، واللي تهضروا على عبد الصمار دوني نو لي زيشانج تيليفونيك دو غالب القصير. كيفاش غالب القصير بالتليفون يعيط الكولونيل تاعو تاع باب الجديد ولا جوندارموري ناسيونال مراد زغدودي يرفدوا في الزباله يرموهم في الحباس ويبنيوهم ملفات بضبطيه قضائيه بك يعني نيسبيرتيز كومبليتمون نول سونس اوكين بروف، يدكو في العيدك ويخليه غاردا فيو 10 ايام 12 يوم ولا 5 ايام يبعثوا العداله، وما يعيط مرتو فاتحه بوخرس. فاتحه بوخرس يا زميله الطبيب لوح وداخله في الدوسي تاع الطبيب لوح، دوسي تاع الطبيب لوح فيه انسيتا فيه اونتراف على جوستيس، انسيتاسيون بارسيال incitation à injustice partielle, utilise abus de fonction, fausse écriture, des accusations très graves. Au fait, Fatiha Boukhras est mentionnée dans le dossier. Mentionnée noir sur blanc. Elle est citée noir sur blanc. Allez, vous sortez de chez son enregistrement de l'Ouham. Pourquoi vous ne dites pas ce qu'ils disent? Et ces personnes en Espagne, en Barcelone, Ghalib Elkhsir, Mardou Fatiha Boukhras, ou Khoubentoum Sana, en Espagne, elle est dans la résidence en Espagne. واحد ما سمعت علاش باسكو وازين يبو عزه صاحبه ويحمي فيه باسكو محمد قايد يقنعوه باش يحميه اكسيتيرا وسنسله. دوك اليوم المؤامره هذيك يبداو يطيحوا الرصان، راح يطيحوا سنسله باسكو ما يطيحوش غير الكورونا هذا باجي الياس والكورونا الرباح والكورونا الهباري وازين يبو عزه وبالك موراه محمد قايدي وبالك موراه بو على ماضي اكسيتيرا. يا راح يطيحوا سلسله بدوي لازم يطيح دوك يطيح معاهم لي والي يطيحوا دي والي كي دون دي انستركسيون بور الي فوتي بور ميوبي. سي غراف سي غراف سي غراف سي تري غراف كو يعني يا يو ان نومبر دو ان نومبر بريسي دو جينيرو ماجور اي دو كولونيل اي دو جينيرو اون بو مانيبولي تو لاباريل دو ليتا du gouvernement jusqu'où elle est, jusqu'au dernier de le dernier des sous-vifs, pour influencer, pour utiliser l'administration de l'État algérien et pousser vers une victoire de mise. Hadi Issa, hadi Kbira. Ça ne veut pas dire encore une fois que tu es bon de mener. Ça ne veut pas dire encore une fois que le vote a un domis d'Aqiya. Ça ne veut pas dire que les élections du 12 décembre, mais ça ne veut pas dire que nous sommes en train de m'avoir. Que le mot d'où a place tout. Mouzou, le mis d'Aqiya de l'intérêt. Ou mouzou, الشرعية تاعها حاجة واحدة. موضوع العصابة اللي دار لوبي اللي دار من عند وسيني بو عزة محمد قايدي بو علام ماضي وهذول الكولونيل اللي رفدوهم يدخلوا فيهم ومازال الباقي موضوع وداخل واخطر. شرعية الجو انتخابات مش عندهم شرعية نقدروا نصحوها، ولكن كيكون لوبي كبير لوبي او سان دو لارمي او سان دي انستيتيسيون ميليتير كي مانيبول كي يوتيليز la force, c'est-à-dire la fonction militaire, qui est une fonction sensible, qui utilise son poste et ses fonctions pour manipuler tout un État pour des agendas personnels, parce qu'ils avaient un agenda personnel. L'agenda personnel est nommé dans un président de Pakouti, un président d'Al-Karton, l'idée de l'Oberkarat, les Habou, ou il bédou bé le Machéria, les Habou, ou il Hakmo bé, qui m'a Habou. Et le Jazair, quand il va vers un pays pire, parce que tout le monde a habité dans le Kanana, il est moins. Je ne peux pas dire qu'il est moins pire, mais en tout cas, il est moins dangereux qu'un mihobi inexpérimenté qui peut faire, et que la mafia peut faire de lui ce qu'elle veut. هذه الحقيقة يا جماعة، وهذو هما التسريبات تاع الجيلي بارتي راهم مقلقين العصابة اللي راهم داخل المؤسسة العسكرية داخل مؤسسة الأمن، وحنا نقول لهم نحب مؤسسة الجيش نحيوها، مؤسسة المخابرات نحيوها، حنا مشكلتنا ماشي المؤسسات، حنا أنا كجزائريين نحمو المؤسسات، حنا نناضلوا لتحرير المؤسسات العسكرية والمؤسسات الأمنية ومؤسسة المخابرات من قبضة لا مافيا هذه اللي غدوة إن شاء الله لو كان نجحت في البلون تاعها ديال ميوبي كان البلاد راحت. مليون مازالها سور بلاس حتى إذا تبون أنا مش أنا بور موا تبون جو نبونس با كي بوغ بون بريزيدون جو نو كخوا با أن بون بريزيدون دون كونتيست أكتويل أون أجيري. أن بون بريزيدون سي أن بريزيدون كي ليجيتيم، أن بون بريزيدون سي أن بريزيدون كي كريديب، أن بون بريزيدون سي أن بريزيدون كي أن بوبل كي ديغيغ لوي. بدون شعب موراك كيفاش راح تدار مع العصابة هذه مع هادو الناس اللي عندهم في العسكر في المؤسسات في الأمن في المخابرات في الحكومة في الولايات اللي يكسروك ويطيحوك باش يديروا دولة عميقة. دولة عميقة هذه هي سي صح، حنا كنا نقولوا بلي الدولة العميقة هي جنرال توفيق وضربنا حطنا 15 سنة في الحبس، وعلاش ما تحكمش وسيني بوعزة وترمي 15 سنة في الحبس؟ أنا بور مو وسيني بوعزة دار أكثر من جنرال توفيق.
باسكو علاه في ظرف صغير من حكم الحكم شوفوا واش دار، واللي صوت جينيرو في ظرف صغير كما محمد قايدي شوفوا واش داروا. لو كان قعدوا عامين ولا 4 سنين ولا 5 سنين جو سي با سكي فون فير، اي فون بريفاتيزي ليتا. نو اي فو لوتي كونت سيت بريفاتيزاسيون سيت كلانيزاسيون دو ليتا. يا اون كلانيزاسيون اون بريفاتيزاسيون اون مافيازيزاسيون اون مافيازيزاسيون دو ليتا الجيريان. اون دو ابسوليمون لوتي دو توت نو فورس خاطي خواتاتي. دونك سيتي سا ليميسيون دو سو سوار كو جو فولي faire avec vous. Dommage, j'ai pas eu le temps malheureusement de parler des détenus d'opinion, des détenus politiques. N'hayi les étudiants ahra jazaïr li kharjou lihom fi chawara ou li darou le symbole tal ayn li khdou aynhom bidhom, yani en hommage aux gens, en hommage aux manifestants qui ont perdu un œil, qui ont été victimes de des violences policières. Ils sont une dizaine de personnes pratiquement li ran fi le moustachfayat. عشرات من الناس مستشفيات في تيزي وزو بويرة وبجاية، وهذو الناس مساكن ضربوهم في عينيهم قد دي بليسي دو زون ايتا غراف نوتامون دو لي سيرفيس دو اوفتالمولوجي دي زورجونس اوفتالمولوجيك و بوكو دو سي مانيفيستون بيردو ان اوي اون لور اكسبريم توت نو سوليداريتي اي جا اي جادمير اي جو دي برافو اوز ايتوديان اي او مانيفيستون باسكو يافي با كو دي ايتوديان يافي اوسي دي انسينيان يافي اوسي دي سيم سيتويان كي سون سورتي اوجوردي سيتي لا بروميير مانيفيستاسيون افيك sous l'ère de Tebboune, yani sa première manifestation du Hirak sous l'ère de Tebboune, président de la République, hein, puisque le Conseil constitutionnel a donné raison, il a validé officiellement Nasser Khardjou et Tariq Jamila ou Atahou Dars fil Wataniya le Nizam et Sulta wa atikum saha ki sanatou الناس اللي ضربوهم اللي داوهم اللي على جنبهم في عينيهم راحوا لهم. Où il y a une collecte d'ailleurs, j'ai vu tout à l'heure, j'ai pas eu le temps d'en parler, on en parlera peut-être demain. Il y a une collecte de fonds qui a été lancée pour aider financièrement les blessés, les manifestants qui sont blessés et qui sont dans une situation très grave à cause des blessures ou là qui sont encore hospitalisés. Khabti Khwatati Chokron Chokron Bzef, j'espère que nous avons été à la hauteur. Samhouna et Damokdonach, si on ne pouvait pas répondre à toutes vos questions. Encore une fois, on n'est pas des gens parfaits, nous ne sommes pas des prophètes, nul n'est prophète dans son pays, il n'y a pas de perfection que pour Dieu, la perfection est que pour Dieu. Non, on n'est pas des dieux, on n'est pas des prophètes, nous sommes des simples citoyens dont le seul intérêt est l'amour du pays. Et le seul intérêt, c'est l'amour du pays. Nous n'appartenons à aucun clan. Nous continuerons à faire du journalisme indépendant jusqu'au bout, même s'il faut pour cela consentir à tous les grands sacrifices.